تمپ سول سوسائٹی ءِ راہشون ءُ باسکاں چیف آفیسر تمپ ءِ گوما گند ءُ نند کتگ۔ تمپ ءِ دمگانی صفائی، جان سلامتی، روڈ ءُ کرونا وائرس ءِ گامگیج ءُ ایدگہ جیڑہانی گیش ءُ گیوار ءِ بابت ءَ گپ ءُ تران کتگ۔ بچارت چہ تمپ ءَ اے رپورٹ ءَ۔ ضلع کیچ ءِ تحصیل تمپ ءَ انجمن تاجران تمپ ءُ ایڈمنسٹریٹر کہدہ امداد بگٹی ءِ گوما گند ءُ نندی دیوانے کت۔ دیوان ءِ تہا تحصیل تمپ ءِ تاجران، وکیل، سول سوسائٹی ءُ ایدگہ مردماں بہر زرت ءُ تمپ ءِ جیڑہانی بابت ءَ گپ جت۔ اے ساعت ءَ چیف آفیسر ءَ دیوان ءَ تران کت ءُ گوشت۔ مئے وتی کوشش ہمیش انت کہ ما ہمے علاقہ ءِ واستہ نشتگاں، باید ما علاقہ ءِ واستہ شری بکناں۔ اور ما کوشش کنگاں کہ علاقہ صاف بہ بی، ستھرا بہ بی، چہ ما عوام ہم مطمئن بہ بی۔ اور انجمن تاجران والان مرچی ما اے سلسلہ لوٹائینتاں کہ آ گوں ما مدد و تعاون بکنن گوں۔ آنی کہ مدد و تعاون گوں ما گون بی، ما انشاءاللہ مزید دیما شرتریں کار کت کناں۔ مردماں صفائی، صحت، روڈ ءُ کرونا وائرس ءُ ایدگہ جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءِ بابت ءَ گپ جت۔ اے ساعت ءَ دیوان ءِ آؤکیں مردماں وش نیوز ءَ گوں گوشت۔ واجہ وش اتک کناں کہ آ مئے تحصیل ءَ اتکگ ءُ نشتہ ایز اے چیف افسر۔ مارا بازیں فائدہ آئی نیمگ ءَ چہ رسگا ایں واجہ ءَ۔ ءُ درستاں چہ مستریں فائدہ ہمیش ایں کہ اے انیگیں 10، 12 سال ءِ ایجنسی کہ بیتا، ایشی ءَ چہ بعد واحد افسر ایں کہ آ مئے تحصیل توکا اتکا۔ ءُ ما دو سے گند ءُ نند گوں ڈی سی صاحب گوما کتا، ادا کرنل گوما اتکیں گند ءُ نند کتا، بلے یعنی ہیڈ آف ڈپارٹمنٹ کہ ہرچی ہستاں، آ باید ایں تمپا بیاں تو بننداں۔ مرچی مئے میٹنگ کتا انجمن تاجران نیمگا، ءُ آ ڈسٹ بین یعنی دیگائیں بازارانی توکا، اے بلاہیں شریں کارے۔ ما امید داریں کہ دیمتر ہمے وڑا اے صفائی برجاہ بنت۔ اے گپ پدر بہ بیت کہ چیف آفیسر تمپ ءَ تحصیل تمپ ءِ میونسپل ءِ حدود ءُ دگہ ترقیاتی کارانی سروکی ءَ وت کنگا ایں۔ وش نیوز، تمپ۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔